اللهم صل على محمد وآل محمد. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. هل أتى على الإنسان حين من الدهر لم يكن شيئا مذكورا. إنا خلقنا الإنسان من نطفة أمشاج نبتليه فجعلناه سميعا بصيرا. إنا هديناه السبيل إما شاكرا وإما كفورا. إنا هديناه السبيل وإما شاكرا وإما كفورا. إنا أعتدنا للكافرين سلاسلا وأغلالا وسعيرا. إن الأبرار يشربون من كأس كان مزاجها كافورا. عينا يشرب بها عباد الله يفجرونها تفجيرا.
يوما كان شره مستطيرا. ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا. إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا. إنا نخاف من ربنا يوما عبوسا قمطريرا. فوقاهم اليوم ولقاهم نظرة وسرورا وجزاهم بما صبروا جنة وحريرا. متكئين فيها على الأرائك لا يرون فيها شمسا ولا زمهريرا. ودانية عليهم ظلالها وذللت قطوفها تذليلا. ويطاف عليهم بآنية من فضة وأكواب كانت قواريرا. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم صل على محمد وآل محمد.
ایک صلوات بھیجئے محمد والے محمد. بس دو متلے اور دو تین شعر پیش کر دیتا ہوں. آئے ہیں سر در زہرا پہ جھکانے کے لیے, آئے ہیں سر در زہرا پہ جھکانے کے لیے, اپنی بگڑی ہوئی تقدیر بنانے کے لیے. آئے ہیں سر در زہرا پہ جھکانے کے لیے, اپنی بگڑی ہوئی تقدیر بنانے کے لیے. او اپنے ہاتھوں کو نجاست سے بچائے رکھنا, اپنے ہاتھوں کو نجاست سے بچائے رکھنا, پرچم حضرت عباس اٹھانے کے لیے, پرچم حضرت عباس اٹھانے کے لیے. او ہرملا اپنی شجاعت پناب ناز کرو, ہرملا اپنی شجاعت پناب ناز کرو, تجھ کو بے شیر ہی کافی ہے رلانے کے لیے, تجھ کو بے شیر ہی کافی ہے رلانے کے لیے. اور جب بھی گہوارے بے شیر سجایا ہم نے, جب بھی گہوارے بے شیر سجایا ہم نے, خلد سے آئے ملک پھول چڑھانے کے لیے, خلد سے آئے ملک پھول چڑھانے.